السلام علیکم جناب، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل منا فیملی 786۔ اڄ اساں تہاکوں اے ڳالھ کرݨی ہے کہ ہیکر کولوں کیویں بچݨا چاہیدا ہے۔ جیڑھا اکاؤنٹ ہیک کریندے، یوٹیوب دا ہووے، ٹک ٹاک the ہووے، فیس بک دا، کوئی وی سوشل میڈیا the account ہووے، اونکوں ہیک کر گھنن۔ اساݙے نال پہلے وی ݙو دفعہ ایویں تھی چکے، لیکن اساں ہݨ ہیں دفعہ ٻہوں اپݨے آپ کوں قابو کیتے سے اور اپݨی چینل کوں وی قابو کیتے سے۔ اینکوں بچاوݨ دا، اے اردو دے وچ جیڑھا تاں اینکوں آہدن کہ اپݨے آپ کوں سیف کیتے سے۔ سرائیکی دا ہک اے بیوقوف لفظ ہے کہ قابو کیتے سے، کہ جیڑھا بندہ یوٹیوب تے کم کریندا پئے یا ٹک ٹاک تے کم کریندا پئے، او ہیکر کولوں کیویں بچدے؟ ہیکر کولوں بچݨ دا طریقہ اے ہی وے کہ جیڑھے ہیکر ہوندن، تہاݙی ویڈیو دے اتے کمنٹ کریندن۔ ساݙی ویڈیو دے اتے کمنٹ کیتے سی، ویڈیو دے کمنٹ کرݨ دے بعد اوں آکھے کہ میں ہک، تاں اوں ساݙے نال رابطہ کیتے اور اوں آپ دی یعنی کہ ہک پرسنالٹی جیویں ہوندی ہے کیٹیگری، او شروع کیتی سی کہ بھئی میں ہک جیڑھا تاں کیمرہ مین ہاں، میں لوگاں دے ٻہوں اپݨا اکاؤنٹ چلائے می، لوگاں دے چینل مونیٹائز کیتے می، واچ ٹائم پورا کیتے می۔ اگر تساں واچ ٹائم پورا کراوݨا ہووے یا چینل مونیٹائز کراوݨا ہووے تاں میں ایں بارے جیڑھا تاں تہاݙے نال مدد کر سڳداں۔ میں اونکوں آکھیا کیا مدد کر سڳدے؟ اوں آکھیا بھئی تساں میکوں اپݨے جی میل دا پاسورڈ ݙسو تے میں تہاݙے ہݨے اکاؤنٹ دے وچ جیڑھا واچ ٹائم ہے پورا کر ݙینداں۔ میں اونکوں کوئی وافر ڳالھ تاں کائنی کیتی، لیکن اساں انہاں چیزاں کوں سمجھدے ہیں اور اے پہلے ساݙے نال حادثہ تھی چکے۔ میݙا پہلے والا ہک یوٹیوب the channel ایویں بند تھی ڳئے، او بندیاں کہیں ہیک کر گھدا۔ ہݨ ہیکر کولوں بچݨ واسطے تہاکوں کیا کرݨا چاہیدا ہوسی؟ تہاݙے آپ دے موبائل دے وچ سکیورٹی پاسورڈ ݙیوݨا پوسی۔ تساں ہک سکیورٹی جی میل بݨاوݨی پوسی وے، جیڑھی تہاݙے موبائل کوں ہیک کولوں بچا گھنسی، ہیکر کولوں بچا گھنسی۔ دا مقصد ایہو ہے کہ ہر بندہ سوشل میڈیا دے اتے کم نہیں کر سڳدا۔ آخر کہیں کوں کوئی مجبوریاں ہوندیاں ہن، کوئی اپݨے مسئلے مسائل دی خاطر سوشل میڈیا تے آندے۔ اونویں ݙیکھو، روڈاں تے وی کیمرے لڳے کھڑے ہن، لوک شادیاں دے، خوشیاں دے اپݨیاں موویاں، ویڈیو بݨویندن، لیکن ایں طرح دی ویڈیو کوئی کائنی بݨیندا جیویں اساں بݨیندے ہیں۔ ہر بندہ سوشل میڈیا تے ویڈیو اپݨی اپلوڈ کائنی کریندا، لیکن کہیں کوں مجبوری ہوندی ہے۔ اے ساݙی روزی روٹی ہے، ہیندے اتے اساں پتہ نہیں کتنے عرصے توں محنت کریندے کھڑے ہیں۔ ایویں نا سئیں، کتنے اساں ذلیل تھئے، خوار تھئے، اللہ تعالیٰ ساکوں کامیاب کرے، بس دعا منگدے ہیں۔ کہ لوگ کہیں دا چنڳا کھادا وی برداشت نہیں کر سڳدے، اور لوگ جیڑھا ہے نا کہیں کوں اچھا ٹرا، اچھا پاتا وی برداشت نہیں کر سڳدے۔ تے لوگ جیڑھا تاں ساݙے چینل دے پچھوں ٻہوں جلن کریندے پئن، محنت اساں کریندے پئے ہیں اور کامیاب ساکوں ساݙے اللہ نے کرݨے۔ لیکن اگر اے ہیک تھی ویندا تاں میݙے واسطے ٻہوں وݙا مسئلہ تھی ونڄے۔ اور اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رکھے۔ ملسوں ہک ٻئی ویڈیو دے وچ۔ اڄ دا ساݙا ولاگ اتنا ہئی، تہاکوں آگاہ کرݨی ہئی۔ تساں جیڑھا تاں ہوشیار تھیندے رہو۔ ہیکر تہاکوں کوئی وی ڳالھ کرے، اوندے کولوں بچ تے، ٹھیک ہے؟ اللہ حافظ۔